بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے گاؤں دی صورتحال، گرمی دی صورتحال، سارا کجھ ݙسیسوں تہاکوں۔ تے کافی عرصہ توں بعد مطلب اپݨا جیڑھا نا اساں جیڑھا محرم توں بعد جیڑھا نا ہک تاں نیٹ ورک the مسئلہ ہئی، ݙوجھا اڄ بہتری تھئی ہے نیٹ ورک دے مسئلے دی، تاں اساں ولاگ نہیں سٹ سڳیے۔ تے اڄ کجھ عرصہ بعد اساں ولا ولاگ شروع کریندے پئے ہیں۔ تے اپݨا تہاکوں اپݨے پرندے اور جانوراں دی صورتحال ݙسیندے ہیں۔ انشاءاللہ گرمی دی صورتحال ݙسیندے ہیں۔ اے ساݙا بلٹیئر، گرمی زیادہ، ٻہوں زیادہ ہووݨ دی وجہ توں انہیں کوں ٻاہر ٻدھی کھڑوں۔ ماشاءاللہ ناسپاتی دی صورت تساں ݙیہدے پیو۔ ٻہوں بہترین، موٹی تازی۔ ایندے علاوہ ساݙی بلٹیئر مادی، چھوٹی چھوٹی اور انتہائی پھرتیلی۔ اے اساں ایکوں ایں کتے کنوں کراس کرایا ہاسے تے اے جیڑھا نا گرمی زیادہ ہووݨ دی وجہ توں اے اپݨا ڳبھ جیڑھی ہوندی ہے نہیں کینسی رکھی۔ اے اپݨا جیڑھا نا جیڑھے ول اٹھسی، ول ہے موسم ہی اچھا ہوسی تے ول دوبارہ کراس کریسوں انشاءاللہ، اے ڳبھ رکھ ویسی۔ اے ساݙے گرمی دی وجہ توں اساں ترکا وغیرہ مار ݙتے سے۔ اے ساݙے پرندے دی صورتحال۔ ماشاءاللہ ساݙے پرندے وݙے، کافی وݙے تھی ڳئے۔ سارا مال ماشاءاللہ پاݨی شاݨی انہیں کوں دھوا شوا ݙتے سے۔ تے اے ساݙے پرندیاں دی صورتحال ہے۔ گرمی انتہائی زیادہ ہووݨ دی وجہ توں ساݙے پجن جیڑھے کبوتر ہن ساݙے، انہاں دی اکھیں خراب تھی ڳئن۔ اساں کھݙیاں بند کر ݙتے، انہیں کوں ٻاہر آزاد کر ݙتے، انڈیاں توں انہیں کوں اٹھا ݙتا ڳئے۔ اساں ٻاہݨ کینسی ݙیندے پئے کھݙیاں دے وچ، کیونکہ گرمی زیادہ ہے۔ تے ہیں وجہ توں جھڑ وی بݨیا ودے، حبس ٻہوں ہے۔ 14 محرم الحرام، 14 یا 15 محرم الحرام ہے اڄ۔ محرم دے وچ وی مصروفیات ٻہوں زیادہ، جنہی وجہ توں اساں ولاگ نہیں بݨا سڳے۔ اے ساݙے کبوتر، اے ساݙی جرمن شیفرڈ۔ جرمن شیفرڈ تاں کائنی بالکل پیور، کیونکہ اے السیشن کراس ہے، السیشن کراس ہے۔ تے اے وی ہیٹ تے آئی ودی ہے، گرمی بہت زیادہ ہے، پاݨی شاݨی مار ݙتے سے۔ تے اساں تہاکوں ٻیا اپݨا سرپرائز ݙیسوں، اساں ہک ٻی جیڑھی ہے نا، ہک پستی وغیرہ اساں چائے سے، او وی تہاکوں وقتاً ݙکھویندوں اساں۔ اے تساں ساݙے پرندے ݙیکھ گھدے وے، ماشاءاللہ۔ تے ماشاءاللہ ساݙے مرغابیاں دے وی ٻچے وݙے تھی ڳئن، تقریباً نو بچ ڳئن، 15 نکتے ہن تے نو بچ ڳئن۔ اے ساݙی جیڑھی مرغی ترائے ٻچے کڈھیا، ماشاءاللہ گرمیاں چھی انڈے رکھیا سے، اے ترائے نکتے ودن۔ تے ݙو کاسݨاں نوں، گرمیاں ٻہوں زیادہ۔ اے ساݙی مرغابی دے وچ ماشاءاللہ تیار تھی ہے، مرغابیاں وی تیار تھی ہے۔ اے صورتحال ہے ساݙے۔ انشاءاللہ کل کول نواں ولاگ بݨیسوں تے ہن وچ مزید تہاکوں اپݨا ݙسیسوں اساں۔ تے پہلے تہاکوں اساں اپݨی پستی وغیرہ ݙکھا گھنوں۔ اے ساݙا وݙا کتا تے اے پستی ساݙی آ ڳئی ہے، اساں اے رکھی ودوں۔ اے اساں ہݨ نیو انٹری ہے، نویں چا تے آئے۔ ساݙا ولاگ پسند آئے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔